فوالا اليوم عندنا الطاجين ديال البطاطا الحلوه مع الزبيب في الوسط. هاد الزبيب اختياري، اللي بغا يديرو ما يديروش، ولكن تيقوني راه كيجي لذيذ بزاف. هذا راه الطاجين ديال الوالده الله يرحمها. هنا عندكم الخبز ديال الدار، هنا عندكم الشليضه، الزعلوك. هذا ماشي زعلوك، هذه تكتوكه مطيشه بالفلفله، راه كيجي رائع. تيقوني بالصحه والراحه. Vous arrosez vos tagines avec la sauce qui vous reste comme toujours. Ça donne un bon goût au plat. Voilà. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الطاجين ديالنا ديال اليوم البطاطا الحلوة. Aujourd'hui notre tagine c'est les patates douces. راها مخيرة للصحة، فيها بزاف الفوائد. شوفوا القنوات ديال الاطباء اش تيقولوا عليها، لان ما نقدرش نعطيكم واحد الحاجه اللي ما كنعرفش انايا في الميدان ديالي. Voilà notre plat d'aujourd'hui, c'est les patates douces. C'est très nutritif, très bon pour la santé. كيخصكم هاد لي زانغريديون كلهم هما هنايا، المقادير كلهم هما هنا. غادي نبداو بحول الله. بسم الله. حنا غادي نبداو، غادي نديروا واحد نص كاس ديال الماء. On va mettre demi-verre d'eau. On a ici le curcuma, gingembre, du sel, du poivre, poivron rouge. Un petit peu juste pour la couleur. كاين الخرقوم، سكينجبير، الملح، البزار، التحميره. وكل شيء على حسب الذوق. كاين اللي كيبغي البزار بزاف، كاين اللي كيبغي السكينجبير بزاف. كل واحد يدير على حسب مي طواجن كيبغيو تعطي العطريه بالزايد. لو بغيتو تقدروا ديروا معلقه كبيره راه مزيان. جو في راجوتي مي فيوند. غادي نزيد اللحيمات. الناس درنا الماء باش ما تحرقش لينا العطريه. Je rajoute toujours de l'eau avec les épices pour que ça colle pas pendant la cuisson. دابا غادي نخليها تقلى واحد شويه 2-3 minutes de faire cuire tout doucement. ودابا كيفاش ولات. Regardez maintenant la sauce comment il est. Tout est bien mélangé. J'ai laissé 2 minutes, واحد 2 دقيقات. غادي تزيدوا البصله. Vous rajoutez les oignons, vous les coupez comme vous voulez. Moi je les coupe un peu très fin comme ça. Je rajoute un petit peu de l'ail, 2 gousses d'ail, جوج رويصات ديال الثومه. غنخلي هادو يتقلاو واحد شويه حتى هما يتقلاو مع واحد نص كاس ديال الماء avec un demi verre d'eau. دابا هي تقلات، لا كومونسي à prendre la couleur، بدات كتحمر. On va rajouter une tomate râpée, une cuillère de persil, demi-verre de l'huile mélangée, l'huile de table et l'huile d'olive. هنا كاس فيه زيت العود وزيت البلدية. Après, je vais fermer la cocotte. Je vais rajouter de l'eau. Deux verres d'eau. Voilà. Et je vais laisser cuire la viande. دابا غنخلي اللحم يطيب وغنسد عليه في الكوكوت. هنايا البطاطا ديالنا لا باتا دوس. On va mettre de l'ail. غديروا شويه ديال العطريه، un petit peu des épices et du sel. Vous mélangez et vous laissez de côté. هنا غادي نديروا الزبيب مع الطاجين. غنديروا شويه ديال الزبيب، غادي نديروا شويه ديال الماء، واحد الكاس ديال الماء. غادي ندير عود ديال القرفه، ان باتون دو كانيل. غادي ندير الزبيب ديالي راني غسلته مع شويه ديال الملحه، واحد المعلقه، une cuillère de miel. Celui qui veut mettre du sucre il peut, celui qui veut mettre du sucre brun il peut. On va les laisser cuire. On va l'accompagner avec les patates douces.
une pincée du cannelle. Voilà, il est bien doré. Je fais pas une prière propre. Voilà, il est bien doré. J'ai fait avec la cuillère. Voilà. شوفوا كيفاش كيجي معسل. يجي معسل. تزيدوا له معاه واحد المعلقه صغيره ديال القرفه. انا رديت اللحم ديالي في الطاجين هو طاب. Je remets la viande dans le tagine et je vais placer mes patates douces. غادي ندير البطاطا نحطها في الطاجين. حطوها على الشكل اللي بغيتو. استغلوا البطاطا في هذا الوقت هذا، راها مهمه بزاف للصحه ديالنا. faut consommer les pommes de terre, les patates douces pendant la période, sont très bons pour la santé. تحطوهم على الشكل اللي بغيتو. بقاو تخليوهم في الماء راه دغيا كيكحالوا. vous les laissez dans l'eau quand vous les coupez parce qu'ils noircissent vite. زيدوا شويه الملحه الا خاصه الملحه. rajoutez le sel si vous voulez, s'il manque du sel. Je vais mettre le reste de l'huile au-dessus. غنزيد الزيت اللي بقات وغادي نغطي على الطاجين ديالي كما القاعده. فوالا وغادي نسد عليه وغادي نخليه البطاطا راه دغيا طيب. Faites attention, les patates douces ça se cuit vite.